Hizbin ab hizbi Nay hizbi bizbi Dil dil kanna tarif Nay nishto abi Erisat Erisat Dimtsu wutsu aad Dimtsu ubusat አብ ውስጥ ኤርትራ በመንገድ ሳተላይት ቴሌቪዥን ኤሪሳት አብ ደግ ኸአ በመስመር ዩቲዩብ አብ ቻነል መስቲያት ቪየትናም ሳና ዘለኹም ኩብራት ተኸታተልትና ከመይ ትዕሉ ንሎሚ 18/11/2019 አብ ከተማ ኑርንበርግ ጀርመን ካብ ዝርከብ ስቱዲዮና አብ ትሕዝቶ መደብና ናባኹም ቀሪብና የዘለና አርእስቲ ነቲ አብ ቀረባ እዋን ብቐዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ተጻሒፉ ንዕዳጋ ዝቀረበ ምድማር ዝተሰመየ መጽሓፍን ኣብቲ መጽሓፍ ተጻሒፉ ንዘሎ ንልዑላዊ መሬት ኤርትራ ዝግህስ ሓሳባትን ክንርኢ ኢና ክሳብ ፍጻመ መደብና ምሳና ጽንሑ ምሳኹም ዘለኹ ዘካርያስ ክብረ ኣቤ ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ሙዚቃ ክሳብ ዝምለሰኩም ኣይተርሐኦ ናይ ገለ ሃገራት መራሕቲ ናብ ስልጣን ምስ መጹ ነታ ዝመርሕዋ ሃገር በትንዖኦም ዝመስሎም መገዲ መታን ክመርሕዋ ናይ ባዕሎም ፍልስፍና ዝሓዘ መጽሓፍ ኣሕቲሞም ኣብታ ዘመሓድርዋ ዘለዎ ሃገር ዝነብር ኩሉ ህዝቢ ከምብባን ከም ቅዱስ መጽሓፍ ከኽብራን እዮም ዝፅዕሩ እቲ ናይ ስልጣን ህርፋንን ናይ ምልኪ ኣተሓሳስባን ከዓ ብኡ እዩ ዝጅምር እስኪ ቅድሚ ናብ መጽሓፍ ዶክተር ኣብይ ምኻድና ብተመሳሳሊ ልክዕ ከም ናይ ዶክተር ኣብይ ሓደ ፍልስፍና ምሂዞም መጽሓፍ ናይ ጸሓፉ ናይ ገለ ሃገራት መራሕቲ ሕሉፍ ታሪኽ ንርአ መዓመር ቀዛፊ ሊቢያ እትመሓደረሉ ፖለቲካዊ ፍልስፍና ኣብ 1975 ሓንቲ ቀጠልያ መጽሓፍ ኣሕቲሙ ንህዝቢ ሊቢያ ዘርጊሑ ነይሩ እዛ ክታብ ኣልኣሕዳር ዝተሰሜት መጽሓፍ ነብሲ ወከፍ ሊብያዊ ከምብባ ከም ዘለዎን በቲ ሓሳብውን ክሰማማዕ ከም ዘለዎን እዩ ተነጊርዎ እዛ ቀጠልያ መጽሓፍ ናይ መዓመር ቀዛፊ ክሳብ 2011 ዓ.ም ኣብ ሊብያ ልዕሊ ቅዱሳን መጽሓፍቲ ዝኸበረ ሚዛን ከም ዝነበራ መዛግብቲ ታሪኽ ይሕብሩና ሃገረ ሊብያ ን42 ዓመታት ሓደ ሊብያዊ ማለት መዓመር ቀዛፊ ብዝመሰሎ ኣተሓሳስባ ጥራሕ ተመሪሓ ማለት እዩ እዛ ቀጠልያ መጽሓፍ ቀዛፊ ግን ንሊብያ ኣብ ፈለማ ናብ ቀጠልያ ቀይራታ እኳ እንተነበረት ድሓር ግን ናብ ምድራዊት ሲኦል ኣሰጋጊራታ እያ እዛ መጽሓፍ እውን ኣብ መወዳእታ ዓርበት ቀዛፊ ብሓዊ ተቓጺላ ጠፊኣ እያ መራሒ ናዚ ጀርመን ኣዶልፍ ሂትለር ማይን ካምፍ ወይ ቃልሰይ ዘርእስታ መጽሓፉ ብተመሳሳሊ ንህዝቢ ጀርመን ዘርጊሑ እዩ እዛ መጽሓፍ ኣብቲ እዋን ኣብ ጀርመን ካብ ዝተሓተማ ኣዝየን ህቡባት መጽሕፍቲ ክትስመ በቂዓ ነይራ ጀርመን ብኸመይ ክትመሓደር ከም ዘለዋ እትገልጽ መጽሓፍ ሂትለር ከዓ ኣብ ዓለምና ዝኸፍአ መቕዘፍቲ ዓሌትነት ኣምፅያ ህይወት ናይ 6 ሚልዮን ንጹሃት ኣይሁዳውያን በሊዓ ጥራሕ ከይኣኽላ ካልኣይ ኩናት ዓለም ከም ዝእወጅ እውን ጌይራ ብዙሓት ሃገራት ኣውሮጳ ብጀርመን ተወሪረን ማእለያ ዘይብሎም ወተሃደራትን ሲቪልን በቲ ንዓመታት ዝቐጸለ ካልኣይ ኩናት ዓለም ሃሊቖም እዛ መጽሓፍ ንሂትለር ባዕሉን ንጀርመናውያንን ከይጠቐመት ከዓ ኣብ መወዳእታ ምስ ኩሉ ክሳራታታ ጠፊያ ሎሚ እዛ መጽሓፍ ኣብ ዕዳጋታት ጀርመን ከይትሽየጥ ብሕጊ ዝተኸልከለት እያ መራሒ ኮንጎ ዝነበረ መቡቱ ሰሴሴኮ ብወገኑ ፍልስፍናዊ መጽሓፍ ደሪሱ ንኮንጎ ብናቱ ኣተሓሳስባ ክመርሕ ፈቲኑስ ፈሺሊ እዚ ኩሉ ታሪኽ ኮይኑ ተጻሒፉ እናሃለወ ግን ሎሚ እውን ልክዕ ከምቶም ዝሓለፉ መልእኽቲ ናይ ባዕሎም ሓሳባት ምሉእ ህዝቢ ክኣምነሉ ኣለዎ ኢሎም ፍልስፍናዊ መጽሓፍ ዝደረሱ መራሕቲ ሃገራት ኣይጠፍኡን ሓደ ካብኣቶም ዶክተር ኣብይ ኣሕመድ እዩ እዛ መደመር ወይ ከዓ ምድማር እተሰሜት መጽሓፉ ሕጂ ኢትዮጵያ ክትከዶ ዝግብኣ መንገዲ እትሕብር መጽሓፍ እያ መደመር ወይ ምድማር ብቐንዱ ካብ ሕሳብ ሓሊፉ ዝኾነ ዓሚቕ ፖለቲካዊ ፍልስፍና ድኣ ኣያሃልዎ እምበር ሎሚ ኣብ ኢትዮጵያ ብዘይካ ምድማር ካልእ ዝስማዕ ፖለቲካዊ ቃላት የለን መራሒ ኢትዮጵያ ምድማር ዘርእስታ መጽሓፍ ዘርጊሑ ናብ ህዝቢ ክቐርብ እንከሎ ኣብ ሚሌንየም ኣዳራሽ ዘካየዶ ጽምብል መረቓ መጽሓፍ ርኢኻ ኣዚኻ ኢኻ ትግርም መጽሓፍ ምድማር ግን ንኢትዮጵያ ናብ ህልም ዝበለ ገደል ሸለው ተብል ከም ዘላ ካብቲ መዓልታዊ እንዕዘቦ ዘለና ፖለቲካዊ ኩነታት ኢትዮጵያ ክንርዳእ ንኽእል ኢና ሎሚ እቶም ተደሚርና ዝብሉ ንባዕሎም ዝቕነሰሉን ሃገር ገዲፎም ናብራ ናብራ ቀደሞም ዝጀመረሉን ግዜ በፂሕና ኣለና
مدمر استفلالي التحساسبات اتشفاليقو ناب حادة زمتس التحساسبات لزخونخاة انهو ات اربعة ودبات زحاقفة ودب ايه ودك فريسو ناب حادة اتشفاليقو كوها هاد كوين اللو ازي بغاندو وشت اوي بولوتيكاوي ايتوبيا سلزخونه نتوم زملكتوم مالت ني ايتوبيا ويان كنقد فلممو نابتي اذا مصحاف بزعبا حقرنا كتبلو تدلي ناب بعلنا كنملس مصحاف مدمار تحتي ما مستزرقحت بزحات انبيبو مالو نحناون نبيبنا ياينا نلومي نتي دكتور ابي ابي مصحاف مدمار ابي قد كلتم ايتنسو سانكلتن كابز صحافو كنري ايينا دكتور ابي ابزا قد بفلاي ابي قداي قيح بحري تقيت ايو تزارب كابتي ابزا قد صحافو بتقرن ياخ ترقومن كلو قال بقالون كي تقاننن كمزين بب ممسراتن ممعبالن حيل بحري ايتوبيا كابتي نحقراوي تقمنا زبر كتو ترا اتي ايتوبيا باهقراوي درجة كتطريو اتخيل تسمعنت زعززا ايو بزي مخنيات كا ممسرات حيل بحري ايتوبيا قدامنت كوهابو زقبا قدايو هاقرنا ايتوبيا مستزلوا نايباب المندب ناي بحر مسمر ابي نايك ايح بحري كتنا بقليلو تاتعنو كتحدر كم اتخيلون زقبريو ازي ايتوبيا بتفوترو استعدلتو تسقا ابي كبابي باب المندب كسابك ايح بحري ايدن بحر سلات ايتن كسائسو جو بولوتيكاوي دليتات ايتوبيا زرقا قدس حيل بحري كينيو باهقراوي درجة زلنا تسمعنت كب اب مبال نهاقراوي بولوتيكاون كتباون تقما هاقرنا زحلي ايو كبل بقلتي تحيف الله اتي تشفاليقو نبحادة زدمر بولوتيكاوي فلسفنا دكتور ابين بقار دوب تساقيرون نايكالوت هاقرات تساقاتات نخدمر زحلم فلسفنا كايح بحري بجكا نقبتي سودان سعود عرب يمن جبوتن ايرتران مسكالوت هاقرات اهيد دهوبني اتي دكتور ابي ايتوبيا بتفاتروس تعدلتو تساقا خبل زقالتو تحفقن كابي كم زرخبو عزيو زقرمي ايتوبيا بتفاترو بمريت استخببت بحري دسيت يخون ودب زيب الله حقره اتلع لخلو زقرم اتن مريت بعد ما توري ريلو كساب ناب علماوي بيت فرد زقوي زنبرا سرعة تقدف ملوء بحر ودباتون مس ايتوبيا خدمر بحاقوس مقبالي مزحاف مدمار استاد حادة مليون قدح تحتيما ناب هز بتزرقحة اذا بقانق امحر الناس تحتمت مزحاف اب عداقا دحر مزرق حقن زحالة فورحي بقالة ايتوبياوان بحاوغ تقاسل ترى انيرا اب حان تهاجر حدا حدش مراحي عم منبر سلطان سلستقمت اترح نايب عالو حساب ناف هزبي كسرت كتعر جيجاي حان تهاجر هزبي بزاستقو قوام ترحا كتم حدر زقبا ايكون انجن حانقول حدا سب كاب حانقول مليونات بلوت كوينو نبينو هاجر كم حدر ايكلني استاذ احفا متحاف انت تتحفا زترى رعاقب انت تحاخره لعلق قوام زحيل حقق الصحف اي قلني اب ايتوبيا حق منقستي وي قوام اللو بتماسا سالخاء فلسف الناوي متحف دكتور ابي اللو ازي نحاد حدوز واقعي ابها قرنا متحف ايساياس يلن حق منقستو نيبلنا ايرترا بخميت ما حدر الله بولوتيكا وفلسف النا هقرنا انتاي مخانو زفلت زخون يخون ايرتراوي يلن إسياس أبي فلماتي ساعتات حدا مزحاف كتحف مخانو قال آتو نيرو كوينو قن كساب حجي مزحاف زبهال أي تحفن قال سي نديمقراسياويتن قواماويتن إيرترا إيوون يبل نيرو إيرترا قن كساب حجي قوامي خون ديمقراسيا بلان إيرتراوي اللومي إسياس نابي سمانيتات عدم مستتقع حدش حسابات حيزو خمات إيزبل أمنات يبلومن بزخونة إيرترا أبي سنو عكارتا ناب إيتوبيا تحويسان تتسألت أبي مزحاف مدمارون لولاو النتا انت تقاسي أبي تقبارقن دكا أحليفهم أهيبوانيم إيرترا كم كلن هاقرات أفريكا كأداماي بحقاوي مقزأتا ودوبات كالأيكا هزباب زكايدو قالسي نتا النتا بوغ عزتاقوان هزفت هاقره إيرترا كم سومالي لاند وي كم كردستان ايكونتن إيرترا بو أهقراوي درجة تفلات النزلوا ملئت هاقره دكتور أبي إزوز تفقو أي مسلنا منالبات نبولوتيكاوي بروبوغاندا خطق أملون تزيدليو كساب كندزي ودعاو حق أن مرداء زشقر سب أي مثلنا علاما نايلو ممدبنا نتدقو الحسابات مدمار نابهز بن مقلات انبر تحف دكتور أبي التحساسي بنا ويسمو نمتز اللاما يكونا أمود داتا إزالومي أزارة بيتكوين أزالة متحف مدمار لكع كم كتاليا متحف معمر قزافن ماين كامف ساسميت متحف أدولف هتلرن كترسعه نحنا كم هاجر
ድሕሪ ዕርበት መላኽ ኢሳያስ ክንከዶ ዘለና ፖለቲካዊ ጉዕዞ ከዓ ትምህርቲ ክኾነና እዩ። መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንፅብራ ዝተፈላለየ ፅሑፋት ተንቀሳቐስ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብሪ ኣብ እናተራልወት እትቐርብ መደብ እያ። ኮፎቲ ልሳነይ መን ዝዓፅወኒ ኣይሰገድን ኣነ ኣብ ጣዖት መላኺ ክጣወኽ ግና መሰለይ ፍትሒ